بلال حبشی وفات ءِ ٹیم انت۔ مچن خبر سکرات ءِ ٹیم، یاسین شریف وانگا ایں۔ بی بی آت، گس گودی وتی گس واجہ بگندی کہ نوں روگ ءِ تاں سکرات یقینی ایں۔ گڑا چنکہ تکلیف ءِ تہ بی۔ گڑا بی بی ءَ وترا جت و گریت گوشتے، وا حزنا، اے غم کہ تش کجام دپ من آتے کہ مروچی منی گس واجہ روگ ءِ تاں، مروچی من بلال ہلہ کنگ ءِ تاں، بلال مروچی دنیا ءَ ہلہ کنگ ءِ تاں۔ آئی کہ گپا را جت، بلال بھی سکرات ءِ تاں، لیکن عشق رسول آئرا زندگ کو۔ انچو پاد ات، گوشتے، وا طربا، وا طربا، غدا القی الاحبۃ محمدا وصحبا۔ گوشتے، او بی بی، تا گریوگائے کہ من تو جتائے بین، من نگرین، من گل کنگا، من گوتی محبوبے ملی۔ من تو گل کنگ ءَ تاں کہ من گوتی محبوبے ملی۔ پتی پری دنیا ءِ کار نے، ہاں، منی دعا پشواست، لیکن منی محبت گوتی محبوب ایں۔ من تو لوٹی کہ موت بیت۔ آ کسے را کہ محبت بی، آ گڑا گو موتا محبت کن کہ تاکہ گو محبوب ملاقات بی۔ ہاں؟ اور تنو آتگے دے نشتگے، یہ امت ترا شہ نبی ءَ دور کنانے، یہ امت ترا شہ نبی ءَ دور مکن کہ امت ءِ اصلی رگ رسول اللہ ہوارے۔ اگر اے رگا را تا کاٹ کو، چو گتا شہ رگا را کاٹ کو، شہ رگ کہ کاٹ بو امت مرت۔ مروچی تہ نہ گندے عرب ءِ 22 ملک انت، پچے و مدد آئے گنے، پچے و مدد آئے گنے۔ مدینہ ءِ تا اے وڑے بدبخت کہ وشتوکن کسر بہ رسول اللہ دپ توار ءَ نہ۔ یک امتی توار کنگ ءَ پوتا کہ شرک پہ سمجھی، نوں تمنا بگو گڑا پراوانی خاطر مدد شہ کجام دبے؟ وتی تعلق گو نبی ءَ ہوار کنے۔ ہاں کہ مدد منی نبی ءِ برا زمانگ ءِ تا کاتن، آ محبت و آ مدد مروچی ہم برے زمانگ ءِ تا کاتن۔